حضرت مولانا حبیب اللہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بھائی تھوڑا مجاہدوں کی طرح جواب دو السلام علیکم و اللہ وبرکاتہ نحمد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم وقال النبي صلى الله عليه واله واصحابه وسلم ايها الناس انه لا نبي بعدي ولا امه بعدكم أو كما قال عليه الصلاة والسلام: "بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله" محبت اور عقیدت سے باعواز بلند دروش شریف پڑی ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم مبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ملك بنگلہ دیش سرزمین کے ایک ايه خوبصورت شہر کے باسیوں آپ کے اس خوبصورت شہر سے میری بہت دل